سائادەت پارتىيىسى ياۋروپا شۆبىسىنى زىيارەت قىلدى. 2020-يىلى 17-يانۋار سائادەت پارتىيىسى ياۋروپا دۈسسېلدورف رايونلۇق رەئىسى ئادەم دەمىر باشچىلىقىدىكى بىر ھەيئەت شەرقىي تۈركىستان ئۇچۇر ۋە مەدەنىيەت مەركىزىنى زىيارەت قىلدى. سۆھبەت جەريانىدا شەرقىي تۈركىستان ئۇچۇر ۋە مەدەنىيەت مەركىزىنىڭ رەئىسى ئابدۇجېلىل قاراقاش بىلەن زىيارەتچىلەردىن ئۆمەر كۇرت، ئابدۇللا ھەققى چەلىك ۋە ئادەم دەمىر ئەپەندىلەر شەرقىي تۈركىستان ۋەزىيىتى، تۈركىيەدىكى يېتىم بالىلار، ئۇيغۇر مۇساپىرلار مەسىلىسى ۋە مۇھاجىرەتتىكى ئۇيغۇرلارنىڭ مەسىلىلىرى ھەققىدە مۇزاكىرە ئېلىپ باردى. ئابدۇجېلىل قاراقاش سۆزىدە شەرقىي تۈركىستاندا پەقەت 5 مىليون ئۇيغۇرلا ئەمەس، بەلكى يەنە يۈز مىڭلىغان قازاقنىڭمۇ يىغىۋېلىش لاگېرلىرىغا قامالغانلىقىنى بىلدۈردى ۋە قازاقىستاندىكى زۇلۇمغا ئۇچرىغان قېرىنداشلىرىمىزغىمۇ جىددىي ياردەم بېرىلىشى كېرەكلىكىنى تەكىتلىدى. رەئىس ئابدۇجېلىل ئەپەندى يەنە ئەگەر ئىسلام دۇنياسى ئۇيغۇرلارغا قىلىنىۋاتقان خىتاي زۇلۇمىنى ئەيىبلىگەن بولسا، خىتاينىڭ 57 دۆلەتكە قارشى تۇرۇشقا مەجبۇر بولىدىغانلىقىنى تەكىتلىدى. بۈيۈك بىرلىك پارتىيىسى شەرقىي تۈركىستانلىقلار ئىتتىپاقى جەمئىيىتىنى زىيارەت قىلدى. تۈركىيە بۈيۈك بىرلىك پارتىيىسى ئىستانبۇل باغچىلار شۆبىسى ئىنتىزام كومىتېتىنىڭ رەئىسى، يازغۇچى ۋە تەتقىقاتچى نەجمى قاراقۇش بىلەن FCM مېدىيا مەسئۇلى خەيرۇللا چالىشىر كۈچۈكچەكمەجە سۇلتانمۇرات مەھەللىسىگە جايلاشقان شەرقىي تۈركىستانلىقلار ئىتتىپاقىنى زىيارەت قىلدى. ھەيئەت جەمئىيەت رەئىسى ئوبۇل تەۋەككۈل ۋە جەمئىيەت ئەزالىرى بىلەن ئەھمىيەتلىك سۆھبەت ئۆتكۈزدى. سۆھبەتتە تۈرك دۇنياسى، جۈملىدىن خىتاي ئىشغالى ئاستىدىكى شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇرلار دۇچ كەلگەن مەسىلىلەر ۋە ھەل قىلىش ئۇسۇللىرى مۇزاكىرە قىلىندى. خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى زۇلۇمىغا قارشى نامايىش. تۈركىيەنىڭ قەھرىمانماراش شەھىرىدە ئاممىۋى تەشكىلاتلار ۋىلايەتلىك ھۆكۈمەت بىناسى ئالدىدا خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئۇيغۇرلارغا قاراتقان باستۇرۇشلىرىغا قارشى نامايىش ئۆتكۈزدى. نامايىشلارغا ۋاكالىتەن باياناتنى ئوقۇپ ئۆتكەن سۇتۇق بوراخان ۋەقپى ئەزاسى سەيپۇللا قەشقىرى شەرقىي تۈركىستاننىڭ يالغۇز ۋە ئىگىسىز ئەمەسلىكىنى تەكىتلىدى. پائالىيەتكە قاتناشقان شەرقىي تۈركىستان كېڭىشىنىڭ رەئىسى سېيىت تۈمتۈرك ئەپەندى بولسا مۇستەقىللىق كۈرىشىنىڭ سىمۋولى بولغان قەھرىمانماراشنىڭ شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلارنى ئۇنتۇمىغانلىقىنى ئېيتتى. يەنە بىر تەرەپتىن، شانلىئۇرفا ئاممىۋى تەشكىلاتلىرى تەرىپىدىن «ئۈممەتنىڭ يېتىمى شەرقىي تۈركىستاندا نېمە ئىشلار بولۇۋاتىدۇ؟» ناملىق بىر يىغىن ئۆتكۈزدى. پائالىيەتكە شەرقىي تۈركىستان مائارىپ ۋە ھەمكارلىق جەمئىيىتى باش كاتىپى ئابدۇلئەھەد ئابدۇراخمان بىلەن بىرگە نۇرغۇنلىغان ئاممىۋى تەشكىلاتلار ۋەكىللىرى ۋە تۈرك خەلقى قاتناشتى. خىتايدىكى ۋىرۇس 1700 كىشىگە يۇققان بولۇشى مۇمكىن. خىتايدا ئوتتۇرىغا چىققان يېڭى ۋىرۇسنىڭ تەسىرى ھەققىدە ئېلان قىلىنغان ھۆكۈمەت سانلىق مەلۇماتلىرىنىڭ توغرا ئەمەسلىكى ئىلگىرى سۈرۈلدى. BBC تورىنىڭ خەۋەر قىلىشىچە، خىتاي دائىرىلىرى ۋىرۇستىن يۇقۇملانغانلار سانىنى 50 دەپ ئېلان قىلغان بولسىمۇ، لېكىن ئەمەلىي سانىنىڭ 1700گە يېقىن بولۇشى مۇمكىن ئىكەن. ئۆتكەن يىلى 12-ئايدىن بۇيان خىتاينىڭ ۋۇخەن شەھىرىدە ئوتتۇرىغا چىققان نامەلۇم ئۆپكە ياللۇغى ۋىرۇسى سەۋەبلىك ئىككى كىشى ئۆلدى. بۇ ھەقتە تەتقىقات ئېلىپ بارغان لوندوندىكى ئىمپېرىيە ئىنستىتۇتى يۇقۇملۇق كېسەللىكلەر مەركىزى ئەنگلىيە ھۆكۈمىتى ۋە دۇنيا سەھىيە تەشكىلاتىنى ئاگاھلاندۇردى. خىتاي بىلەن بىرما بىر بەلباغ بىر يول قۇرۇلۇشىغا دائىر كېلىشىملەر ئىمزالىدى. خىتاي تاراتقۇلىرىنىڭ خەۋەر قىلىشىچە، خىتاي دۆلەت رەئىسى شى جىنپىڭ بىرما زىيارىتىدە بۇ دۆلەتنىڭ رەھبىرى ئاڭ ساڭ سۇچى بىلەن كۆرۈشكەن. بۇ 19 يىلدىن بۇيان خىتاي دۆلەت رەئىسىنىڭ تۇنجى قېتىم بىرمىنى زىيارەت قىلىشى بولۇپ، ئىككى دۆلەت بىر بەلباغ بىر يول قۇرۇلۇشىغا چېتىشلىق سودا، مەبلەغ سېلىش ۋە ھەمكارلىق ھەققىدە نۇرغۇن كېلىشىم ئىمزالىغان. خىتاينىڭ شەرقىي جەنۇبىي ئاسىيا ئارقىلىق ھىندى ئوكيانغا تۇتاشتۇرۇش نىشان قىلىنغان خىتاي بىرما ئىقتىسادىي كارىدورى قۇرۇلۇشى ھەققىدىمۇ كېلىشىملەر ئىمزالانغان. شۇنىڭ بىلەن بىرگە، بىر بەلباغ بىر يول قۇرۇلۇشى دائىرىسىدە ھىندى ئوكيانغا ئېچىلىدىغان ئاراكان ئۆلكىسىدە بىر چوڭقۇر دېڭىز پورتى ۋە سانائەت رايونى قۇرۇش پىلانىمۇ مۇزاكىرە قىلىنغان.